وسلم. الثالث سديزان توحيد الذات جيبو وأسمائه وصفاته. توحيد الذات، توحيد الذات ذات مضاف إليه. توحيد الذات جيبو ذاتان ربي توكتون سودجي والأسماء. والأسماء. توحيد أمات أسماء وتوحيد الأسماء سلاكت وتوحيد جدود فوق أباه أتبي داف لك سدو أركمون كبوغا ما أنا ما بمرلس مملي والصفات. والصفات. وتوحيد الصفات جدود خنيس توحيد غرتي صفات صفات ربي توكتون. قال الله تعالى أيم قل هو الله أحد. قل جي يا محمد من تعليم الله هو ويودو بربادن كرمجا شيء الله الله أحد توك واحد جتو في أحد جتو غراغر ما قبا واحد مقابلة قبا كبيرة واحد غزي جان كبيرة ما سكا ولد مسنى تام أحد مقابلا قبا جان. قل جي يا محمد من تعليم الله هو بوي ودو بربادن جين إساني ودو بربادي ميرين الله الله مبتدا هو نز مبتدا الله الله أحد توك هو إني مبتدا الأولى الله الله مبتدا الثاني أحد توك واحد جتوفي أحد أديت أحد كن صفة ربي قف واحد أما ما توقف خبر أبو نمني سماه كذا يعني واحد جتوني دندنيا أحد إنه من دندنيا مقابلا كبوها الله مقابلا كبو واحد إني كبجي بلاغة قرآن آجي كذا أيه. الله الصمد. الله الله مبتدأ ركنيس الصمد الله الله الصمد خهاجا خلائق آباسو جي مبتدا خبر هونيز خغر إسا حاجان قدمو الله الله الصمد حاجان غر إسا قدم دو جي لم يلد حافظا جين حاجان غر إسا قدم دو جي الله مبتدا الصمد خبر أكم جنة الصمدانية محصورة في الله صمدانيمان هاجمون كوكا ربي قفا خيزتها سرمت أكنا جتون مبتدا قالي قبو خبر قالي قبو خبرات مبتدا خيزتها سرما آيدا شيني تفسير دو بكخنا قراسة سجرودي هذا تفسير بكخنا قراسة سجرا الإلهية معذورة في السمدانية كان جيبتا إلهيما سمدانيما غيزت حسرمتو دا ايغو جي شيخ جين أكم جتو جتا زي مي رافته تبيت ما كتب شيخ كوب جيرو اها اكسي سار خبرنيس علي قباي الر خبرنيس علي قباي يا دفيتما السمدانية معصورة في الله أكس جاني هاجموا ربي قفا خيزتي السلامتو نما بلا تبكم كجير نمني أتكجير ركوز اللاقاسو سبرزيزو أكس سفيزو قنا قلتا اسمه قف سمدان واسدي جن غافة خبرني علي قف مبتداني سلي قف خبراتو مبتدا خيزتي السلامة غافة مبتدان علي قبادي خبر علي قبادي مبتدا خبر غيزتي السلامة غافة مبتدان علي قبض خبر علي قبض أكست غافة خبراتو مبتدا غيزتي السلامة كذا الرمان جليلتو علي قبض غافة كنو كم قررين خبرات مبتدا غيزتي السلامة كذا السمدانية معصورة بالله تكت متنا براني قربانا كنا كمون انتو. Ayyee deem dhugaa bara. لم يلد. Lam yalid akka meeyramaatti hin dhalle je akka meeyramaa. Meeyramaan Iisaa dhaltee mire raddii nasaararra godhu jira je. Walam yuulad je. ولم يولد. Akka Iisaa ilma meeyramaattis hin dhalatamne. Egaa Iisaan rabbi jaanii raddii godhu jira. Kunoo Iisaan ni dhalatame. Gabbara haqan godhattu. Meeyramaanis ni dhalti. Gabbara haqan godhattu. Jara lachuu dha'uu jira je. Lam yalid silaa. Lam yalid egaa silaa walam hin dhalatamne dura silaa dubbatamuu qaba. Raddiidhaa fi lam yalid hin dhalle. Akka meeyramaatti yeroo san keessatti isaaniitu raddiidhaa fi isaaniitu rabbiin ilmoo qabaa jechuu san akkas jecha almalaayikatu banaatullaahi jaaniin kana raddii godhuu jira jedha. Lam yalid walam yuulad jiiboo jennaani namayyuu gadi numa jaa jedha. Lam yalid walam yuulad walam yakun wal fakkaataa jira. Lam yalid walam yuulad walam yakun jechuu kana namayyuu gadi numa jaa jedha. Ayyee. ولم يكن له كفوا أحد. Ni deema akkasittis. Ayyee. ولم يكن له ولم يكن له isaaf hin taane je. كفوا أحد. Kufuwan hiriyaa ahadun tokkoon namaatu gartee hiriyaa isaaf hin taane je. وقوله تعالى. Amma gaa suuraan kun waan toohida ta'e hunda fixe bar. Waan toohida ta'e hunda fixe jechuudha. Quraanni 30 quraanaa kana waggaa qara'an suuraan kun akka nama sulusa qara'e quraanni waa sadi haasa. Akaam akka itti salaatanii soomanan akka itti sadaqatan ammaas oduu warra dabartee warra toohida qabate rabbiin nassaree warra toohidi dide kombolchuu. Sadaffaan waa'ee toohidaa haasa. Waa'ee toohidaa guutuu qaba jaan. Qul huwallahu ahadiin kuni waa'ee toohidaa guutuu qaba. Hanga toohidaa san qaba malee hanga salaataa soomanaa hanga qissa isaan qabu jechuudha. Akkas jaaniin. وقوله تعالى. Ammaas jecha rabbiiti. ولله أسماء الحسنى. Walillaahi rabbuma qofaa fi hasriidha. Hasrii jechuun maal jenneen? إثبات حكم المذكور ونفي عما عداه. أكز جانين حسري ده. فادعوا بها. أيه ولله رب مقفا بسلاواتين إيسا سنتي والأسماء الحسنى مقالين غغاري لله ربي افتحال نمني براتيس نقبا جچودا دفا ميرين سلا كس غده ولله رب مقفا نمني بران قبو الأسماء الحسنى مقالين غغاري ته رب مقفا مقالين غغاري ته سغلتمي سيلنسن فدعوه بها إسار رب خلداجه مقالي سنين يا غفور اغفر لي يا رحيم ارحمني كست أوفت يا تواب تب علي كانت أوفت يجو وان مول فكاتو سن يا رزاق ارزقني أكلت والفكيسا ديمتا وزروا مولكزا الذين يلهدون إسان وانقرتي إذا أنزل في أسمائه أما قوت ربي غيزتي إسان وان إذا أنزل سيجزون ما كانوا يعملون. Dhiyoodhatti galata galfamuu ta'anii waan ka dalagan ta'a Allah isaanuu dhiyoodhatti galata galfamuu ta'anii isaan birraatti lakkisa. وقال تعالى ليس كمثله شيء ليس كمثله شيء ليس كمثله شيء حق ربي جر ذاتا وصفة وأفعالا ذاتاني صفاني دلقاني حق ربي جر وهو السميع البصير. ليس كمثله شيء حق ربي جر واني دده مشبهة وهو السميع ربي غردي واهم داو دغياد علي عموما جنة تكاو ربي غردي دغيتين اسا غوتو علي كماليا جنة البصير واهم داو اركا علي عموميا جنة تكاو مو البصير اركان اسا غوتو كماليا جنة خنانو مال ردن على المال اني ور معطله ور غردي صفه رب الرا انس warra rabbiin dhageeytiin malee dhagaha harkaan maletti arga beekumsaan malee beeka warra juusan isaan sanirra raddii godhuudha ahlusunnati wal jamaa'aan jidduu kana jechuudha dhageeytii ni qaba dhageeytii isaan malee qaba harkaa ni qaba harkaa isaan malee beekumsa ni qaba beekumsa isaan malee beekumsa wallaallii duran dabrin harkaan ni arka harkaa arkuu dhabuun duran dabrin. Ni beeka beekumsa wallaallee duran dabriin akkasitti jechuudha.